അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك
وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق خلق ولا في السماء وهو الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله الحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام الجلال والإكرام على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين
يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ أعوذ بالله من الشيطان الرجيم. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم وأنبادهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة الصالحين ولوالدينا ولكافة المسلمين فيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا.
صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റ് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദ്രീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരും നമ്മളിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് എത്തിച്ച് അവിടെ ഖബർ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ബുറുദയിലെ 5ാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുറുദയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളിൽ നിന്നും പ്രയാസങ്ങളിൽ നിന്നൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كأنما سطرت سطرا لما كتبت فروعها من بعد الخط في اللقم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق
الخلق كلهم مثل الغمامة أن السارى سائرة مثل الغمامة أن السارى سائرة تقيه حر وطئسل الحديد حميد مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أقسمت بالقمر منشق إن له أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وما هوى الغار من خير ومن كرم وكل طرف من الكفار عنه عمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يقولون ما بالغادي من آدمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الحمام وظان العنكبوت على خير البرية لن تنصج ولم تحومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وقاية الله أغنت عن مضاعفتي من الدروع وعن علم من الأطوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وما سماني الدهر ضيما واستجرت به إلا ونلت جوارا منه يوامي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ونلتمست غنى دارين من يده إلا استلمت الندى من خير مستلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تنكر الوهي من
رؤياه إن له قلبا إذا نامت العينان لم قلبا إذا نامت العينان لم ينام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وذاك حين بلوغ من نبوته فليس ينكر فيه حال محتلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تبارك اللهم وحي بمكتسب ولا نبي على غيب بمتهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم أبرأت وصيبات باللمس راحته وأطلقت آريبا من ربقة الأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأحيت السنة شهبه دعوته حتى هاكت غرة في العصر الدهوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بعليل جادا أو خلت البطاح بها سيب من اليم أو سيل من مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദ്. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദയെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത ഒരുപാട് സഹോദരന്മാരുണ്ട് സഹോദരിമാരുണ്ട്. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഉപ്പ മരണപ്പെട്ടവർ, ഭർത്താവ് മരണപ്പെട്ടവർ, ഭാര്യ മരണപ്പെട്ടവർ, മക്കൾ വേറെ മക്കൾ തുടങ്ങി
ഒരുപാട് ഞങ്ങൾക്ക് വേണ്ടപ്പെട്ട പലവരും മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടല്ലോ. അവിടെ എല്ലാവരുടെയും അവരിലേക്ക് റബ്ബേ ഇതിനെല്ലാം മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്, ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും ഖബറിൽ നീ നൽകണം അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗ്ഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ഈമാൻ തെറ്റി മരിക്കുന്ന മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ലഈനാക്കപ്പെട്ട ഇബ്ലീസിന്റെ ശർറിൽ നിന്ന് സമയം കാക്കണേ അല്ലാഹ്. ആഖിബത്തിൽ നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. ഈമാനിൽ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. പങ്കെടുത്ത സഹോദര സഹോദരിമാർ ഞങ്ങളുടെ മനസ്സിൽ ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ട് അല്ലാഹുവേ. നീ അല്ലാഹ് ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, റാഹത്തും സന്തോഷവും നൽകണം അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സർവ്വ ആഫത്ത് മുസീബത്ത് ബലാഉകളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന് സൂയകളിൽ നിന്ന് ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന് അങ്ങനെ എല്ലാവിധ കെട്ടിക്കുടുക്കുകളിൽ നിന്നും ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് എല്ലാവരെയും നീ കാക്കണ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ വിരുദ്ധത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത ഒരുപാട് സഹോദരന്മാര് സഹോദരിമാരുണ്ട്. അല്ലാഹുവിന്റെ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. ബുർദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഞങ്ങൾക്ക് കാണാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ആ ഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹു, അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകൾ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നിന്നു വേണ്ടി ഞങ്ങൾ ചിലവഴിച്ച സർവ്വതും ആരോഗ്യവും സമയവും സമ്പത്തും എല്ലാം റബ്ബേ ഹബീബായ തങ്ങളോടുള്ള ഇഷ്കിന്റെ ഭാഗമായി ഞങ്ങൾ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ അവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിലൊക്കെ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. സിറാത്ത് പാലം ഇടിമിന്നൽ വേഗതയിൽ കടക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ അപകട മരണങ്ങളെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട മുഴുവൻ ആളുകളെയും നീ കാക്കണേ അല്ലാഹ്. കീറി മുറിക്കേണ്ട രോഗങ്ങൾ, മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസപ്പെടുത്തുന്ന രോഗങ്ങൾ, ക്യാൻസർ, ട്യൂമർ, അറ്റാക്ക് അതുപോലെയുള്ള രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ഒരാളെയും നീ പരീക്ഷിക്കില്ല അല്ലാഹ്. പാപികളാണ്, ദോഷികളാണ്, ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്, ദോഷികളാണ്. അല്ലാഹുവേ, ഹദ്ദാദ് റാത്തീബിൽ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെല്ലാ ദോഷങ്ങളും നീ പൊറുത്തു തരണേ റഹ്മാനെ. സർവ്വ ദോഷങ്ങളും നീ പൊറുത്തു തരണേ റഹ്മാനെ. സർവ്വ ദോഷങ്ങളും നീ പൊറുത്തു തരണേ റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവരുണ്ട്, ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാൻ. ഓന് ഖൈറായ ജോലി കിട്ടാൻ വേണ്ടി, വിസ കിട്ടാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരല്ലാഹു. അല്ലാഹുവേ, ഖൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഇബാദത്തുകളൊക്കെ പൂർണ്ണമായി ചെയ്യാൻ കഴിയുന്ന നല്ല ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ.
ലൈസൻസ് ശരിയാവാൻ വേണ്ടിയിട്ട് അല്ലാഹുവേ നീ എളുപ്പമാക്കി പൈസ തിരിച്ചു കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് അല്ലാഹുവേ കൊടുക്കാനുള്ള മനസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഖൈറായ ബന്ധം ലഭിക്കാൻ വേണ്ടി അല്ലാഹുവേ ഖൈറായ ഇടങ്ങൾ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. വിവാഹപ്രായമെത്തിയ സഹോദരന്മാർ സഹോദരിമാർ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അസുഖങ്ങൾ മാറാൻ വേണ്ടിയിട്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെയും അവരുടെ എല്ലാവരും ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ അസുഖങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അജ്ലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അജ്ലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. കടം തീർന്നു കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ബാങ്കുമായി ബന്ധപ്പെട്ട് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറയിപ്പിച്ചവരുണ്ട് അല്ലാഹുവേ. കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ബുറുദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, ഹബീബായ തങ്ങളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, കടമുള്ള സർവ്വ ആളുകൾക്കും റബ്ബേ കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഹലാലായ മാർഗ്ഗങ്ങൾ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മരണപ്പെട്ടു പോയ ഉപ്പാക്ക് വേണ്ടി മാതാപിതാക്കൾക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്നും അവരിൽ നിന്നും ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ട് എല്ലാവരുടെയും ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോ പാക്കണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബിയുടെ ചാരത്തെത്താൻ വേണ്ടിയിട്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കും അവർക്കും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഒരു വട്ടമെങ്കിലും സിയാറത്ത് ചെയ്യാൻ നേരിട്ടൊന്ന് സലാം പറയാൻ ഞങ്ങൾക്കും അവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ആരോഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. അതിനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു തരണേ റഹ്മാൻ. എല്ലാ തടസ്സങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. സർവ്വ തടസ്സങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസീല ചെയ്ത സർവ്വ ആളുകളുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദ് റബ്ബേ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ഈ കിബറിനെ തൊട്ട് ഹസദിനെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ ചതിയും ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസന وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضله صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമുക്ക് എല്ലാവർക്കും എല്ലാവിധ ഖൈർ ബർക്കത്തും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മുടെ ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബ ജീവിതത്തിലെ, സമയങ്ങളിലെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ സർവ്വ മേഖലകളിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല എല്ലാവിധ ഖൈറും ബർക്കത്തും എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവരെ, സമയം കണ്ടെത്തിയവർ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയത്, ലൈക്ക് ചെയ്ത് ഷെയർ ചെയ്തത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് അവരിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെ ഉണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിൽ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. യൂട്യൂബിലുള്ള ആളുകളോട് പിന്നെ മലയാളത്തിൽ വായിച്ചിട്ടുണ്ട്. ഇംഗ്ലീഷ് പറയണമെങ്കിൽ എനിക്ക് പിന്നെ വല്ലാതെ അറിയാത്തവർക്ക് കുഴപ്പമില്ല. ഇംഗ്ലീഷ് കൂടുതലും വായിച്ചിട്ടില്ല. 100 ചില മെസ്സേജ് ഉണ്ട്. എല്ലാം കൂടി വായിച്ചിട്ട് എനിക്ക് നേരം കൊടുക്കും. ഇൻഷാ അല്ലാഹ് കൊണ്ട് വസീത് ചെയ്ത എല്ലാവരുടെയും എല്ലാ മുറാദുകളും ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. എല്ലാവരും സുബ്ഹാനക്കല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. ബടാരോ വീട്ടിലെ ടിക്ടോക്കിലോ ഓക്കെ
അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.